قبل أيام كان هذا هو المشهد بهذا المكان، تغير فجأة إلى لوحات وأشجار تزين المدينة بفضل شباب الأحياء الذين قرروا أن يغيروا القبح إلى جمال. هذه هي بدات partout، تسمى l'Algérie complet دارت المبادرة هذه، وهي جاية من الشعب. الشعب كان بالشيء هذا، والشعب و les jeunes بالكل. لمينا وعاودناها مرة، نيطويناها مرة، حتى لتحت مرة. حملة صناعة الجمال بدأت فكرة تبناها الشباب، وكأنهم يردون على تهم الفشل والفراغ. يكذب عليك اللي يقول لك الشباب تاعنا عمو ما خدامش وكذا، حنا خدامين الغالب. الجزائر غبنتنا ماشي حنايا. شفنا ال fossé موسخ والاخر نيطوايوها voilà ونبدلو، حنا نبدلو ال fichu تاع l'Algérie. أما باقي الأمل، بعضهم أطلق عليها الاستفاقة، وقال آخرون حماس شباب. ومهما يكن، ما أروع الشباب حين يعلمنا حب الوطن ويلقننا كل تعارف الجمال.